الرحمن الرحیم۔ السلام علیکم جی، تسی دیکھ رہے ہو اپنا یوٹیوب، فیس بک پیج انسائیڈ کشمیر، میں عادل بادشاہ۔ جیسا کہ کافی دوستاں کی پتہ ہے، اس میں جناب بڑے ہی پیارے بھائی جان اویس احمد نی شادی ہے ماشاءاللہ۔ کل برات، اج 12 تاریخ ہے، کل 13 تاریخ نی شادی ہے۔ اج رات کی مہندی ہوسی، تے اس سلسلے جناب کوئی شاپنگ رہ گئی سی اساں نی، تے او کرنے واسطے جاتلاں آئے ساں۔ تے آؤ کوئی جاتلاں شاپنگ کرنے، تساں کی نال جاتلاں نا وزٹ بھی کروانے ہیں۔ تے آؤ میرے نال پھر۔ فرق ہونا انشاءاللہ، فرق اساں سونے جی نہیں ہونا۔ جی ہاں۔ وہ کھلا سائز ہے۔ کچھ جگہ بھائی امان اللہ نہیں۔ انہاں نے بچی نہیں شادی ہے، تے ہم شادی کریں گے۔ سائز۔ جی، ویسے ٹھیک ہے۔ اس نے نال دیاں والیاں بھی، اے ہو جانیاں نال دیاں۔ اے 21 دیاں والیاں، جی۔ 22۔ 22 دیاں والیاں۔ بدر صاحب۔ خراب نہیں ہونی انشاءاللہ، پوری گارنٹی ہے۔ یہ کیا بنے ہیں؟ خراب ہوئی تو شیر۔ یہ تو پھنسی گئی ہے۔ نیچے چلنے ہیں پھر۔ آؤ۔ چلو۔ ولاگ تو نہ لگے بنانے؟ ولاگ تو بنانے رہنے ہیں جناب اسی۔ ہیں؟ آؤ جی نیچے چلنے ہیں، نیچے ولاگ تک بناؤ گے، ڈسکاؤنٹ لگا ہے۔ پکی گل ہے۔ ہاں۔ روز آ جایا کراں۔ کوئی ہور دکان چیک کر لینے آں۔ کافی دیر ہو گئی لگے۔ اتھوں لبسی عینک، آؤ۔ جی لینے جناب، انہاں کولوں ہار خوبصورت جے۔ جی دسو کیا کہوں؟ ہیں؟ ہاں جی، چیک کرو انہاں چوں کیڑا بدر صاحب چنگا والا۔ اے خوبصورت، اے بھائی کتنے نے آ رہے؟ اے 75 نے نوٹ نے۔ اصلی نوٹ نہیں ہے، کیڑے نے؟ 100 میں، 200 میں ہوندے ہن۔ بارگیننگ ہوئی دی ہے، ہار پیک ہو گیا۔ رکھاں یا شاید تاں ہی ہولی ہولی ہو گیا۔ ہاں جی۔ ادھر کوئی خاصا پیسہ نہیں۔ اچھا۔ اچھا بدر صاحب، یہ پکا اتھوں چاٹ تساں کھانی؟ نہیں، ماڑے کو چاچو نی دکان ہے، میں پکی کھاساں۔ نہیں، ویسے آخیا مشہور ہے، تاں شاید تساں اتھوں۔ نہیں، یہ اتھوں ویسے ہی بھوک لگ گئی تساں کی، پہلے بھی کھانے ہونے ہو۔ نکے نکے ہونے کھانے سن۔ جیلے شہر آونے تو میں دکان بھی ہوئی ہے۔ اچھا۔ اور پتہ لالا، کتنی پرانی دکان ہے سانی؟ اولا پتہ کون سی ہونا؟ یہ بنے 22، 23 سال ہو گئے نا، اوپر والی تے 50 سال تو اوپر ہو گئے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ شہر کی طرف پرانا ہے۔ کتنے، ایک دیہاڑی کتنے سارے کسٹمر آ جانے تساں کول؟ کافی بزی ہونے دیہاڑی، لیڈیز زیادہ۔ ٹھیک ہو گیا۔ سنے بدر صاحب۔ اور والے بازار بنے کتنا ٹائم ہو گیا؟ بازار، اپنا بازار۔ شروعات اس بازار۔ چلو، میں تو کہنا جو بھی ہے، کوئی نہیں، ویسے شروعات اس بازار نی کدوں تک ہوئی ہے؟ 75 ہوئی گیا نا، چنگا بولنا سی یار، تو میں کول، تو کول ایسے۔ نہیں، میں اے، بمبر۔ بمبر کھانے دا مرکز کوئی نہیں کوئی۔ پیپر کونی باقی۔ میں ایک دو دفعہ اتفاق ہویا تو جان بڑا لوڑیا تھا کھانے۔ نہیں، پیپر کونی۔ پیپر ہمارا اس طرح بازار۔ ویسے ہوٹل شوٹل ہے نا، روٹی شوٹی ہے۔ یہ دعا ہے فاسٹ فوڈ جی نا۔ وہ تھوڑا جہا کوئی ہے سسٹم ہے، شوارمے وغیرہ اس طرح کم ہے۔ اور اب اس وغیرہ۔ جی ناظرین، سامنے سامنے تک سکنے کہ چاٹ آ گئی ہے تے لینے جناب۔ آ جاؤ۔ اندر نہیں۔ اندر کیوں؟ لو جناب، کیڑی پسند کرسو، آؤ چیک کریے۔ ٹھیک ہے۔ اسی چیک کر، پوری اسی آپ۔ بندے یہ نہیں تکنے اس ویلے بھی سچ کون بولن لگے، وہ گلاں چ آ جانے، لوکاں دی تعریفاں کر۔ لیکن او دس رہے سی بھی ڈائمنڈ پالش ہوئی اس نے نال نی پالش، اتھے کوئی نہیں، باہر نی پالش ہے، اس نی فنشنگ خوبصورتی۔ اچھا جناب، کافی کم ہو گئے نا، چیک کر سکنے ہو۔ تے ہن آخری جیڑی مین چیز سی نا، او اساں آ گئے جناب کھیڑیاں تے بوٹاں دا۔ بس کیڑی کھیڑ لینی ہے؟ موٹے والی یا نہ، نہ۔ سینڈل لبھو کوئی پرانے۔ سینڈل چیک کراؤ استاد جی، کیڑے نے اج کل؟ کس طرح دے نویں ویر جی لگے؟ اے چیز ہے۔ اک ہے کلر ہے اس۔ اس دو والا سیم ہی لگ جاسی۔ اتھے لگن مردانہ جیڑا۔ ہیں؟ اتھے لگن۔ ٹوٹا تاں نہیں لیا نا، مطلب کل ہی ٹوٹ جانا۔ چیک کر، ٹھیک نہیں یار۔ ہیلو۔ کون پسند آئی ہیں؟ میں کہیا میں پھر رکھ آیا سر۔ اس طرح کتے جائے گا کسے دیہاڑے۔ چیک کرو فون نے کون۔ ہاں جی، فائنلی جناب ہن تھوڑا فارغ تو ہو گئے، ہن تک کیا۔ اے چیک کر لگا تو، ہاں۔ اوئے ہوئے ہوئے، پونس کس ہوئے کی؟ او نہیں، دکاناں کتنا تک۔ او یار، خیر ہے، چلو۔ او کوئی نہیں یار، کم ہے نہیں، کوئی نہیں۔ او سڑیا ہی کوئی نہیں پورا۔ او پورا نہیں سڑیا۔ اگ ہی نہیں سی لگی اندر، اگ ہی نہیں سی نا سسٹم۔ ٹھیک ہے۔ بس۔ آ گئے نا اپنا۔ وہ کہاں جانا ہے؟ فلودہ۔ ہاں جی، فائنلی گھر پجے ہیں جناب۔ اگے ٹریکٹر جانا پیا۔ بہت ساری سلو کیتے ہیں۔ واپس جناب جاتلاں تو گھر پہنچے ہیں۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ کیلا پہنچو، کتنے سارے بندے نے بال کٹ چھوڑے نے جناب؟ چھیاں ستاں نے کٹ چھوڑے نے۔ ہن انہاں نے واری ہے، ماڑا آنے سا نمبر ہے، بدر صاحب کی بال رہے جناب۔ انہاں کی تھوڑا ٹائم زیادہ لگسی نا۔ انہاں کی زیادہ لگسی ٹائم۔ بڑی گل ہے۔ ہاں بچے، تیرا کم ہو گیا؟ کام کر دے۔ یہ بال علی سے کٹوائے آپ نے؟ یہ کون سی کٹ کی ہے اس نے؟ بنا، بنا، بنا بھائی نہیں یارا۔ السلام علیکم، کیا حال ہے؟ 10 دن موٹر۔ بھائی، اس کی زوم شوم کتھوں مارنے ہو؟ ہیں؟ زوم، زوم۔ زوم شوم مارنا کوئی۔ کیا ہونا اس نے کہ وہ ٹھیک ہے۔ ایکشن کیمرہ ہونا۔ میں جلدی دوئی لاؤ۔ پھر میں تے اویس بھائی، انہاں نی شادی ہے، جس طرح تساں کی دسیا میں کہ ویڈیو چ۔ صبح انہاں نی شادی ہے تے اج رات کی انہاں نی مہندی ہے۔ تھوڑا پیچھے کیمرہ رکھو نا۔ چہرہ اتھا تو کھل جائے۔ اتھا رکھو، اساں گل بات کرنا۔ دوئے آونے آوے، پیچھے کرو۔ درمیان وچ رکھو تاکہ صحیح برابر آ جائے۔ تے اج رات کی انہاں نی مہندی ہوسی تے علی بھائی جیہڑے اساں نے بال کٹنے ریگولر، وہ آئے سی، انہاں نے کٹنگ کیتی ہے، میں وی ماشاءاللہ کٹنگ کرا لی ہے۔ ویڈیو نے پہلے حصے تک سو کہ کٹنگ کوئی نہیں سی ہوئی، لیکن ہن ماشاءاللہ کٹنگ ہو گئی تے کافی اچھی لک آ رہی ہے۔ تے پہلے جیہڑا نا او چکر کوئی نہیں سی۔ تے انشاءاللہ جیہڑی نیکسٹ ویڈیو ہوسی نا مہندی آلی، تساں جاؤ آن کرو۔ تے نیکسٹ انشاءاللہ مہندی آلی ویڈیو سی، نیکسٹ انشاءاللہ پارٹ بناساں، اس کی اتھے ہی وائنڈ اپ کرساں۔ تے امید اے ظاہر کرساں کہ تساں سارے اس کی لائک بھی کرسو، تے بہت سارا پیار دیسو، تے اگے پچھے شیئر کرسو لوکاں نال۔